Hello les amis, كنتلاقاو اليوم vidéo جديدة على قناتي. Je sais que ربرت عليكم. Je sais que je vous ai promis de faire beaucoup plus de vidéos لكن والله إلا الغالب الله. pour الناس اللي كيتبعوني sur la chaîne de vlog اللي دايره انا وماري اللي هي نهيلة مهدي vlogs راكم شفتوا بلي plein de trucs طراو. بديت الخدمة, ça m'a bouffé beaucoup de temps. جبنا un chat en plus juste après je suis tombée un peu malade. مهم قاعده داكشي غادي نهضروه عليكم ان شاء الله dans la vidéo اللي نورمالمون غادي تخرج demain sur la chaîne de vlog. donc voilà pour الناس اللي باغيين يعرفوا اكثر يمشيو يتبعونا في القناه ديال لي vlog. mais اليوم قلت ندير لكم une petite vidéo pour commencer l'année 2020 et d'ailleurs سنه سعيده باش ما تمنيتو ان شاء الله بصحه وسلامه وطول العمر. plein de succès, plein de joie, plein de santé. Profitez de vos proches, تهلاو فيهم, دوزو معاهم الوقت. Profitez de cette année-là pour réaliser vos rêves, pour travailler sur vous-même, c'est très très important. donc انا قلت احسن حاجه اللي نقدر نبدا بها سنه 2020 في القناه ديالي هي un petit throwback ديال كاع لي بون مومون اللي دوزت في هذا العام هذا. et d'ailleurs c'était une année qui était très productive من ناحيه يوتيوب parce que j'avais fait beaucoup de vidéos, صورت بزاف, درت لكم بزاف الفلوغات, تحركت بزاف aussi, درت بزاف تاع لي زيفينمون, مشيت et tout. donc c'était très riche. pour الناس اللي تبعوني pendant toute cette année là vous avez l'historique ديال القناه. mais قلت ضروري غادي نبدا un petit throwback et aussi des remerciements et juste après ندوزو mes résolutions parce que كل عام قبل ما نبدا en fait السنه كندير une petite liste اللي كتكون خاصه ما عمري كنوريها لشي واحد. من هذا العام قررت انني نبارطاجيها معكم ديال الحوايج اللي بغيت نبدل في راسي في السنه الجديده, اللي بغيت نطورهم او اللي بغيت نبداهم او اللي حاجه باغا نبدلها في راسي ما كانتش عجباني في السنه الماضيه. مهم دي تخيك بحال هكا. دونك فوالا غادي ندير لكم لو throwback ونرجع لكم ابخي. دونك فوالا كانوا هادو هما شويه تاع لي مومون اللي دوزت في 2019 صراحه دازت واحد لاني اللي هي واعره او ميم طون صعيبه بزاف باسكو دازت زوينه بكم نتوما. دازت بزاف تاع لي فيديو, طلقت بزاف تاع لي مارك, خدمت بزاف تاع لي مارك لحد الان ولاو دي زامي. دازت فريمون زوينه بزاف من هاد الناحيه هادي. ودازت عاوتاني شويه خايبه سور لو بلان بيرسونيل باسكو كانت واحد العام اللي ماشي عام كامل مي واحد الشهور دازو تقالين عليا بزاف. سيتي فاش كان مهدي مشى لمونريال او لا جا يكون هنايا مونريال, فاش كنا تفارقنا سيتي با فاسيل كو سوا بور موا ولا بور لوي. بوكو دو ديبرسيون, بوكو دو مومون ديفيسيل, بوكو دو ديفيكولتي, مي الحمد لله كلشي تقاد. اي كيما قلت لكم 2019 عمرها كانت غادي تدوز هكاك مزيانه.
كل ما كنتوش نتوما vous êtes la raison اللي كتخليني نتموتيفا كل نهار pour faire des stories Instagram pour faire des photos pour faire des vidéos وحق الله حيت فريمون كل ما كنتوش نتوما كنا راه j'avais lâché depuis longtemps parce que الحياة راه صعيبة الحياة n'est pas toujours rose الحياة ماشي ديما زوينة ديما كلشي هو هذاك non pas du tout كاملين اي واحد فينا فكيمر من دي difficultés كيمر من صعوبات من دي زوبستاكل واللي كان كيخليني ديما نشد في راسي ونقول لا نهيله tu ne vas pas laisser tomber هو نتوما شكرا حيتاش كتبعوني كل نهار على القناه شكرا حيتاش كل نهار كتقولوا عليه في انستغرام فاش كنخبر ريسامون مرات واحد ماشي مرات ميجاني ان بتي j'ai eu un petit souci de santé et تخليتوا عليا بزاف وسولتوا لي في انستغرام واللي كتعيد لي ابل فيديو كتصيفطوا لي لي ميل قلبتوا على فيسبوك ديالي بيرسونيل كتصيفطوا لي فيه دي ميساج زعما وحق الله الا بلا بكم راه زيرو. Et ديما كنقولها لكم انا YouTube pour moi au début c'était un rêve et ça l'est toujours et c'est grâce à vous que je suis en train de réaliser un de mes rêves. كل نهار je partage avec vous, كل نهار je crée du contenu, je crée des trucs, je suis active. C'est واحد la joie de vivre, vous me procurez واحد le bonheur que vous ne pouvez pas imaginer والله. وداكشي علاش كنشجع اي وحده بغات تبدا يوتيوب pour la passion. Donc هادشي اللي كاين. Merci beaucoup d'être là et merci beaucoup de nous suivre au quotidien et de liker les vidéos, de les partager. Voilà. Thank you so much. دابا la troisième partie de la vidéo هي les résolutions ديالي ديال 2020. كل عام كنقول نهيله هاد العام هذا اشنو بغيتي تبدلي في راسك اشنو باغا ديري شنو باغا توصلي ليه كاين لوبجيكتيف باغا ديري اي عاوتاني هاد العام جو سوي بوزي دي زوبجيكتيف ما كاينينش بزاف كاينين واقيلا شي 6 ولا 7 تاع لي ريزولوشن اون ايساي ديتر توجور سانسي وما نحطوش شي حاجه اللي فوق المستطاع ديالنا ديما حطوا لكم دي زوبجيكتيف اللي هما قراب لكم اللي vous savez que avec un peu d'effort avec un peu de travail et tout تقدروا توصلوا ليهم عمركم تحطوا دي زوبجيكتيف اللي بزاف بعاد عليكم. دابا انا شكون دي بيرسون اللي كيقول لك انا هاد العام بغيت نكون ملياردير alors que ما عنده والو عنده خدمه عاديه عايش حياه عاديه ce n'est pas possible. ديما الواحد يمشي دقه بشويه doucement mais sûrement غير بشويه عليكم حتى تحققوا كاع الاحلام ديالكم اي كل خطوه صغيره كتقربكم من الحلم ديالكم. دونك انايا هزيت تليفوني نورمالمون كتبت فيه مي ريزولوشن هذه واحد 5-6 جور. alors اول حاجه هي la première résolution اللي كنحط لها راسي كل عام هي devenir la meilleure version de moi-même. Je travaille au quotidien sur ça. J'essaie نحسن من راسي, j'essaie d'être la meilleure version tout simplement. ما نبقاش ديما جو ستاغن اي حاجه فيا نحسنها. الا كندير الخير ندير كتر, الا كنطيب حيلتي ندير كتر, الا كنتهلا في مي بروش ندير كتر, الا جو سوي سيريوس مون طرافاي نكون انكور بلو سيريوس, الا كنبوبليي 3 فيديوز بار سيمين في يوتيوب ندير كتر من لي فيديو. اي هذا هو لو تروك اللي نورمالمون خص كاملين يكون عندنا اوبجيكتيف باش نطوروا من راسنا ونزيدوا لقدام. دونك هذا اون فيت سان اوبجيكتيف ولا سي اون ريزولوشن اللي كتشمل كلشي. الا لا بروشين ريزولوشن هي واحد الحاجه اللي صراحه ما كنبغيش نهضر عليها بزاف انايا سور يوتيوب حيتاش الناس ايزون طوندونس ا تو جوجي وكيديروا لك محاضره اوكي هذا مي بون انا غادي نهضر عليها رابيدمون بلا ما نتعمق في هذا السوجي هذا. جي انفي هاد العام دو ترافايي سور لاسبي spirituel يعني نخدم على الدين ديالي اي نطور من راسي من هاد الناحيه هادي ونزيد نقرب لسيدي ربي ونكون كيما داك النهار كنت كنتفرج في لي ستوري ديال زين بتموليك زين بتاع ام كا sur Instagram. Elle avait dit be a better Muslim et c'est exactement la phrase qui va résumer شنو غادي نقول لكم دابا. C'est vrai que alhamdoulilah je fais des efforts, alhamdoulilah كندير الخير, كنقرا قران, كنتصنت قران, كندير plein de choses. ما غاديش نقولها لكم حتى داكشي بيني وبين الله هو داكشي voilà c'est très personnel. ولكن j'ai envie de devenir a better Muslim. بغيت نكون مسلمه احسن, بغيت نكون احسن في هذه الناحيه هذه, بغيت نطور من راسي وبغيت نبدا الصلاه كوريكتومون حيتاش كنصلي ونقطع جو سي كو سي تري مال. ما كاين لاش تقولوها ليا في لي كومونتير. جو سي كو سي ديفيسيل en fait c'est difficile انا pour moi je sais que c'est mal ولكن انا pour moi c'est difficile. انا نتشبت بديك الحاجه هكا مي
ça fait, c'est décidé, je vais essayer de faire plus que mon mieux parce que الصلاة هي شي حاجة اللي مهمة بزاف واخا نكونوا كنديروا الخير وكنزكيو وكنصدقوا وكان هذا مي الصلاة كتبقى شي حاجة اللي مهمة بزاف. دونك جو في هاد العام نشبط بالصلاة ديالي وغنحاول 100% انني ما نقطعهاش بتاتا. alors la deuxième résolution ديال 2020 واللي الحمد لله تقريبا ديجا درتها et je suis très contente très fière de moi même حيت درتها enfin هي انني je vais réaliser un rêve d'enfance اللي هو غادي نبدا le patinage artistique. pour الناس اللي ما عارفينش qu'est-ce que c'est le voile. patinage artistique صراحة c'est un truc qui me fascinait depuis que j'étais toute petite فاش كنت كنشوف هكا لي ديسني اولا لي فيلم هكا في ديزني شانيل وداكشي وكنشوف لي باتينوز لي ال باتين واللي كيديروا لي فيغور وانا كنت كنشوف داكشي وفاش كنت صغيره كنبدا انا زعما ندير بحالهم في الصالون وداكشي ولكن جامي كنت فريمون كنزعم انني نتقيد في ان كلوب دو باتيناج ولا. En fait, j'étais au Canada, bah, c'est le pays pour. Tout simplement parce que le Canada m'a refait le patinage ou le hockey. Tu vois partout, les patins partout. Je me suis dit, chauffez nous, il a vraiment me dit, d'abord, vous n'êtes pas là, jamais radierez. Et j'ai pris mon courage à deux mains. مشيت تخيلت في une patinoire غادي نبدا نهار لحد le 5 دونك لو لوندوما فاش كتشوفوا هاد الفيديو هادي et je suis trop contente غنحاول نفلوغي لكم نحاول ندي معايا مهدي باش نفلوغي لكم لا بروميير جورني. جو سي با واش غادي يكون بوسيبل انه يدخل معايا يفلوغي لا بروميير سيونس دو باتيناج لو بروميير كور مي بون وي ويل سي الا كان ممكن فغادي تشوفوها في لاشين دو فلوغ tout simplement. وفاش غنسالي هاد لا فيديو غادي نخرج نشري ليا دي باتان اي ان كاسك دو اوكي. جو في بوسي مي ليميت سي ان تشالنج. انا ما بغاش غير نتعلم نباتيني وصافي. جو سي ديجا باتيني واحد شي شويه حيتاش فاش كنت صغيره ماما وبابا كانوا ديما كيديونا الباتينوار سي كيك شوز كون ايمي بوكو فير ان ايتون enfant وبقات عندي ديك الرغبه انني نبوسي مي ليميت و سي ان تشالنج كو جو مي بيرسونيلمون جي انفي دو نبقى مثلا نقاز وندير لي بيروات وندير نبقى نمشي ونهز رجليا بحال هكا. جو سي كو اتور ça va être hyper difficile sachant que انا je suis pas du tout une personne qui est sportive ما نديرش بزاف مع سبور وكارديو داكشي غير كنلاشي ولكن هذا سي ان تشالنج بيرسونيل غنبقى حتى نتعلم داكشي. alors la prochaine résolution اللي هي الحاجه اللي هي ça me tient beaucoup à cœur surtout من ورا ما وقع ليا ديك لا petite crise اللي جاتني le jour du nouvel an. J'ai envie d'adopter un mode de vie plus sain, plus healthy et surtout cuisiner plus sain. Oui, je cuisine, j'aime beaucoup cuisiner, كندير غير الشهيوات ولكن دوك الشهيوات c'est pas ce qu'il y a de plus healthy. La majorité du temps c'est gras, il y a du fromage, de la crème fraîche, des trucs quand même. واخا راه مصايب في الدار ولكن c'est gras tout simplement et j'ai envie de manger plus healthy parce que mon péché mignon c'est le macla. J'adore manger rire des cochonneries. C'est un défaut وغادي نحاول هاد العام هذا نقاد هاد الديفو هذا. j'ai envie d'adopter اي شوش كان طالع فيا يلا زيدي القطيطه ديالي pour الناس اللي ما شافوهاش في الشين دو فلوغ. كوكو هايلي سميناها هايلي elle a un mois. Elle est trop petite, c'est un vrai bébé. شنو حشمتي من الكاميرا حشمتي من لي زابوني هاي غتبغي تنقز النهار كامل وهي كتجري وهي كتنقز. اليوم ما عرفتش جاها. لا prochaine résolution c'est quelque chose اللي عندها علاقه شويه بالقرايه. j'ai envie d'apprendre une langue et j'ai envie d'apprendre soit l'italien soit l'espagnol. c'est deux langues qui me fascinent, un truc de fou. est-ce que je vais avoir le temps de faire des cours برا الدار? Je ne sais pas, mais j'ai vu qu'il y avait des petites formations, des cours que tu pouvais acheter en ligne ou dire bref et ça m'intéresse beaucoup et j'ai envie نتعلم soit l'espagnol et soit l'italien باش في الصيف نمشي لداك البلاد اللي غنكون بحال دابا الا تعلمت الاسبانيول هاد نمشي لاسبان ونهضر uniquement en espagnol. alors l'avant-dernière résolution هي انني j'ai envie de pousser mes limites في le domaine du travail et quand je dis le travail c'est le travail
اللي كندير برا الدار et le travail sur YouTube parce que عندي واحد l'objectif, عندي واحد le projet que j'ai envie de lancer et donc le projet il demande beaucoup d'investissement, il demande beaucoup d'argent pour le moment, je ne peux pas me permettre انني نتلانسا في داك l'investissement. داكشي علاش دابا je suis honnête et sincère avec vous بحال هضرت مع mes parents ولا بحال كنهضر مع مهدي. J'ai envie de travailler un maximum pour mettre de côté باش ندير داك البروجي اللي غيكون ان شاء الله في المغرب. واش غيكون dans 1 an, dans 2 ans, dans 3 ans, dans 5 ans, je ne sais pas. Mais اللي عارفه هو انه j'ai envie de le réaliser, ان شاء الله je vais le réaliser. et هاد العام هذا بالضبط j'ai envie de pousser mes limites un maximum في الخدمه برا et في الخدمه sur YouTube. فوالا هاد العام فريمون بغيت يكون العام تاع الخدمه وتاع الدمير وتاع التماره parce que j'ai envie de travailler, j'ai dit que la niaque, j'ai la force pour شوف لا حول ولا قوة إلا بالله. Je disais, j'ai envie de pousser mes limites et de travailler à fond. Ainsi font les petites marionnettes. Bref. La toute dernière résolution, les tahiyya min aham les résolutions, les indi, il y a vivre pleinement. Mais quand je dis pleinement, c'est pleinement mes 22 ans. حيت العام هذا le 7 mars. غادي ندير 22 عام et j'ai vraiment envie de vivre les 22 ans au maximum. Mes 21 ans, je trouve que je les ai pas un peu, je trouve que ما عشتهاش pleinement, je trouve que parce que c'était كيما قلت لكم 2019 كانت واحد العام اللي un peu difficile, un peu ثقيل, فيه بزاف تاع الباد فايبس, فيه بزاف تاع المشاكل تاع راكم عارفين داك الفرق ديالي انا وميدي c'était très difficile. Mais mes 22 ans, rendir le maximum, je n'ai pleinement pour profiter de la vie un maximum. J'ai envie de voyager à midi, j'ai envie de j'ai envie de faire ce que j'ai envie de faire. بلا ما نفكر الناس غايقولوا, بلا ما نفكر الفلان غادي تفكر عليا ولا شنو غتقول عليا, je m'en fous carrément. J'ai envie de faire ce que moi j'ai بغيت ندير داكشي اللي انايا ريالمون باغا بلا ما نسوق الناس غيقولوا ولا هذا. و جونفي دو فير انطوندر ما فوا, الا عندي شي حاجه من دكا نقولها بلا ما نخاف شي واحد يجي يقول لي شي حاجه من بعد. سي مون اوبجيكتيف انايا دابا. اي كيما قلت لكم il faut profiter de la vie un maximum دينا ودنيانا si ça se dit. بغيت نصلي, بغيت نخدم un maximum et بغيت aussi نتهلا في راسي انا ونعيش mes 22 ans au maximum parce que الحياه قصيره. et je me suis rendu compte غير avant-hier فاش وقع لي داك le petit accident. La vie peut basculer en une fraction de seconde. تقدروا تكونوا جالسين بخير على خير كتكركروا بالضحكه تضحكوا و c'est ce qui m'est arrivé d'ailleurs وشو طيحوا صافي سالات الدنيا. شنو درتي في هاد الحياه؟ واش ضحكتي؟ واش tu as profité de ta famille؟ واش صليتي فيهم؟ واش tu as vécu دوك لي زاني اللي دازو بلينمون؟ واش تهليتي في راسك؟ واش درتي علاقه زوينه مع سيدي ربي؟ واش درتي الخير مع الناس؟ ولا بقيتي غير كتشائم في الدار وغير سد عليك دارك وهي المشاكل, ولا كتهضر في الناس من هنا وشويه النميمه من هنا وتضر فلان. نو فيفي فوت فيو ماكسيموم. تهلاو في الناس اللي عزاز عليكم باسكو راه ما دايمينش, حتى شي واحد ما دايم في الدنيا هذه. اي فوالا على هاد لا بتيت نوت هذه غادي نساليو هاد لا فيديو. ان شاء الله 2020 ça promet, je pense que غادي ندوز vraiment une très belle année et j'espère تبقاو معايا باش ندوزو هاد l'année ensemble. et هاد العام ça va être le max du partage حيت راكم شفتوا درنا لا chaîne de vlog et la chaîne de vlog فما كنخبيو عليكم حتى حاجه en vlog quasi quotidiennement même فاش كنكونوا خدامين وداخلين حتى السبات لاشياء كنفلوغيو pour vous partager ça باش تعيشوا معنا pour que ça soit une sorte de télé-réalité. انا j'adore ça بدا. انا j'adore les télé-réalités, j'adore donc les vlogs تاع الكوتيديان ديال الدار ديال المراسك ديال الراجل الشكي ديال les enfants, le chat, le chien, bref j'aime beaucoup ça. donc je fais انا ومهدي le maximum pour vous transmettre et pour vous partager notre vie هنايا في الغربه في كندا. donc voilà, j'espère que la vidéo هادي تكون عجبتكم. et si vous avez des résolutions que vous avez envie de partager, n'hésitez pas à le faire en 2020
n'hésitez pas à le faire en 2020. N'hésitez pas à le faire en commentaire. Je me ferai un grand plaisir de نقرا les résolutions ديالكم لتحت في les commentaires. اللي بغات تشري طوموبيل، اللي بغات تستثمر في شي حاجه، اللي بغات تكمل قرايتها، اللي بغات دير جو سي با اون ليسانس، اللي بغات تعلم شي لغه بحالي، اللي بغات تبدا ان سبور اللي كيعجبها، اللي بغات جو سي با موا هاد العام تقيد في ارب ايدول باسكو elle pense qu'elle a une belle voix وباغا توريها للناس. عطيوني كاع لي trucs que vous voulez réaliser en 2020. Et Anaya, je vous fais des bisous. On se verra très prochainement Inch'Allah في une vidéo هنايا على القناة. Et je vais faire atteindre le maximum باش ما نخبرش عليكم. والله c'est promis juré. ما غاديش نخبر. Je vais faire le maximum. Et je vous fais des énormes bisous. كنحماق عليكم وكنبوسكم. Et on se voit prochainement. Bye.